alaikum les météos, bienvenue sur la chaîne Météo Nariman, Ana Nariman. La vidéo اللي فاتت هضرنا على les premiers groupes تاع le métar اللي نبريزونتيو فيهم l'emplacement تاعنا c'est-à-dire وين رانا من وين رانا نبعثوا le message و le temps اللي رانا نبعثوا فيه le rapport تاعنا. دونك حنحط لكم لو لين تاع لا فيديو اللي فاتت في لا بار دانفو بالك تستفادوا منها شويه. اليوم حنهضروا على لو فون وحنديروا الجروب تاع لو فون كيفاه يتكودا في لو رابور ميتار. قبل ما نديروا الكوداج تاع لو ميتار الكوداج تاع لو فون في لو ميتار بغيت نعطيكم اون ريمارك بلي لانسترومون دو ميزور تاع لو فون هو لانيمومتر ولا جيروات. في لا ميتيو باش نعرفوا لا ديريكسيون تاعنا ولا فورس تاع لو فون نوتيليزيو دي انسترومون اللي هما لانيمومتر ولا جيروات. L'anémomètre هو l'instrument de mesure اللي mesure لنا la vitesse, c'est-à-dire la force تاع le vent. هذا هو راه في لا فوتو. ولا جيروات هي اللي تقول لنا la direction تاع le vent, c'est-à-dire d'où il vient le vent. باش نعرفوا احنا la direction تاعنا نشوفوا la direction من وين راه جاي ماشي وين راه رايح. Par exemple عندنا un vent de nord-est, ça veut dire هاد لو فون راه جاي من نور است ماشي راه رايح للنور است نو راه جاي من نور است. دونك هذه هي الحاجه اللي بغيت نعطيها لكم قبل ما نبداو الكوداج تاع الميتار. دونك الكوداج تاع لو فون في لو ميتار يتكودا كيما هكذا دي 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 اف اف جي اف ام اف ام كي تي دي في دي في دي في في دي اكس دي اكس دي اكس. نعطيكم une autre remarque. جيب لي ربي هاد الفيديو غادي تروح غير لي رومارك. لي جروب اللي راهم اونتر بارونتيز يقدروا يكونوا اومي. كيفاه زعما اومي؟ زعما نقدروا ما نكوديوهمش كامل. اذا ما استدير هادوك لي جروب راهم ينداروا ينكتبوا ويتكوداو غير في حالات خاصه. صدير كاين دي كا وين نكتبوا هادوك لي جروب كي ما يكونوش عندنا هادوك لي كا ما نكوديوهمش كامل. يعني نكوديو برك دي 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 اف اف كاتي وخلاص. اذا كانت عندنا لو كا وين نكتبو جي اف ام دونك نكوديوها. اذا ما كاش عندنا هذاك لو كا ما نكتبوهش. لا ميم شوز بور دي في دي في دي في في دي اكس دي اكس دي اكس. هذوك لي كا دوك نهضروا عليهم شويه هكذا. Alors, D هي la direction du vent, c'est-à-dire d'où il vient le vent كما قلنا. باش نكتبوه en degrés, c'est-à-dire نقولوا un vent de 350 degrés, un vent de 45 degrés, un vent de 25 degrés هكذا يعني بلي degrés. يتبريزونط هذا en 3 chiffres D, c'est-à-dire par exemple عندنا un vent d'est سملا un vent de 90 degrés ما نكتبوش غير 90 non نكتبو 0,90. Donc il te présente en 3 chiffres. FF هي la force du vent moyennée en 10 minutes, c'est-à-dire la force هذيك اللي عندنا هي c'est une vitesse moyenne تاع 10 دقائق. هذه هي تتبريزونتا la force du vent en 2 chiffres FF. دونك بقاتنا الكاتي وشنو هي جوستومون لونيتي دو ميزور تاع لو فون. حنايا لو فون تاعنا سادير لا فيتيس تاعو ولا لا فورس نميزوريوها بالنو. لو نو هو الرمز تاعو هي كاتي. دونك 1 متر بار سكوند est égal à peu près 2 kT 2 nœuds. Donc 1 mètre par seconde égale 2 nœuds. Donc par exemple, إذا كان عندنا un vent de 45 degrés avec une force de 3 mètres par seconde كيفاه نكوديوها؟ عندنا 45 degrés donc نكتبو DDD هي 0,45 نكتبو 0,45 و la force راها عندنا 3 mètres par seconde. 3 mètres par seconde est égal à peu près 6 nœuds. donc كيفاه نكوديو DDD FFKT تتكودا 0,45 0,6 كاتي. هذه هي. دوكا نروحوا لجي اف ام اف ام. جي اف ام اف ام هي لي غافال. وشنو هما لي غافال؟ لي غافال هي c'est une augmentation soudaine et courte de la vitesse du vent, c'est-à-dire la force تاع le vent تاعنا تزيد soudainement ومن بعد تعاود تولي ترجع كما كانت في وقت يعني قصير بزاف. دونك هاد اللقطه نسميوها الغافال. دونك هاد الجروب جي اف ام يتكودا برك اذا كانت الغافال تاعنا هذيك لا بوينت لا ديفيرونس تاعها بينها وبين لا فورس تاعنا نورمال لا فورس دو فون 10 نو. اذا كانت لا ديفيرونس بين اف اف و اف ام هي 10 كاتي دونك يتكودا جي اف ام. اذا كانت قل من 10
KT, donc ما يتكوداش le groupe GFM FM نكوديو direct la direction la force du vent تاعنا وما نكوديوش GFM FM نروحو لي جروب الاخرين. دونك هذه هي. سما إذا كان عندنا par exemple un vent de 135 degrés avec 10 nœuds et une pointe de 22 KT, donc كيفاه نكوديو DDT هي 135 la direction, la vitesse هي 10. Pour le rafale راها 22 moins 10 égale à 12, c'est-à-dire la différence بيناتهم راها supérieure à 10. Ça veut dire تتكود على الرافال. إما لا كيفاه نكوديو الجروب تاع لو فون 135 10 ونزيدو G22 KT. هذا هو الجروب هكذا يتكودا في الميتر. كان عندنا un vent de 60 degrés avec 3 nœuds صح et la pointe عندنا هي 10 nœuds. Donc كيفاه غادي نكوديو DDD هي 0.60 puisqu'il تكودا en 3 chiffres كما قلنا DDD donc ديرو 0.60 ما نديروش غير 60. la FF هي 0.3 3 nœuds. La pointe 10 10 moins 3 égale à 7 سما راها inférieur à 10 nœuds, c'est-à-dire الغفال ما تتكوداش groupe GFM ما يتكوداش, c'est-à-dire groupe تاع le vent تاعنا يتكودا 0.60 0.3 KT tout simplement. قلنا من قبل بلي la force du vent تتبريزونتا en deux chiffres, c'est-à-dire إذا كان عندنا un vent de 11 nœuds FF تتبريزونتا 11, mais إذا كان عندنا un vent de 2 nœuds نكتبوها نكوديوها 0.2. حاجة سهلة يعني إذا كان عندنا الفون la force تاعو غير بان chiffre نزيدو 0 مع على اليسار وخلاص, يعني حاجة ماشي صعيبة. mais le problème qui se pose c'est qu'إذا كان عندنا la force du vent تاعنا هي déjà راها 3 chiffres. par exemple عندنا un vent de 111 nœuds مثلا, كيفاه غادي نبريزونطيوها هادي؟ دونك جوستومون في الميتار كي يكون عندنا اون فورس لي supérieure ou égale à 100 kT نكوديوها P99. دونك نكوديو لا ديريكسيون نورمال, لا ديريكسيون تاع لو فون, و لا فورس نكتبوها P99 اذا كانت supérieure ou égale à 100 kT. Alors, le P99, c'est un cas particulier. On a un cas particulier où le vent variable en direction. Un vent variable en direction, c'est-à-dire qu'on a un vent de 350 degrés, un vent de 20 degrés, un 18 degrés. C'est-à-dire que tu la direction. Qui fait le vent qui est un vent variable, justement? Donc, le code fait 3 cas. Premier cas, هو كي تكون عندنا la delta DD supérieure ou égale à 60 degrés, c'est-à-dire la différence بين la direction max du vent اللي شفناها la direction min du vent هي 60 degrés ou la supérieure à 60 degrés, ou la force du vent تكون inférieure à 3 kT, c'est-à-dire عندنا delta DD supérieure ou égale à 60 degrés, FF inférieur à 3 kT, donc codéo VRB ou codéo FF on nzido KT, c'est-à-dire un vent de 0,1 kT ndiru VRB 0,1 kT, un vent de 0,2 kT ndiru VRB 0,2 kT. ما نحوسوش نفهموا la direction, نديرو direct VRB, c'est-à-dire un vent variable. إذا كانت la delta DD تاعنا ما بين 60 degrés ou 180 degrés, c'est-à-dire supérieur strictement à 60 degrés, inférieur strictement à 180 degrés, ou la force تاعنا supérieure ou égale à 3 nœuds, donc نكوديو la direction moyenne, نديرو la moyenne تاع les directions ونكتبوها في بلاصة DDD, نزيدو la force FF KT, موراها نكتبو في بلاصة DV نديرو la direction minimale, V dx نديرو la direction maximale. Donc par exemple عندنا un vent variable صح, la moyenne تاع les directions تاعو هي 100 degrés صح, la force تاعو هي 10 nœuds, la direction minimale هي 30, la direction max هي 200. donc le codage تاعنا كيفاه يجي 100 10 KT espace 0,30 V 200. هذا مكان.
troisième cas هو وين تكون عندنا la delta DD supérieure ou égale à 180 degrés ou la force تاعنا تكون supérieure ou égale à 3 nœuds. Donc في هذا le cas نكوديو le vent VRB كيما في premier cas ou la force تاعنا تكون supérieure ou égale à 3 nœuds. Donc VRB ونكوديو FF ونزيدو KT. Donc هضرنا على le vent qui يكون عندنا variable en direction، هضرنا على un vent اللي يكون supérieur à 100 nœuds، هضرنا un vent qui يكون direction تاعو normal، تكون la force تاعو تاني normal وكلش. مي ما هضرناش على le cas وين يكون عندنا un vent calme، un vent calme ما كانش direction ما كانش force. donc كيف غادي نكوديو هذيك لا دي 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 اف اف نكوديوها زيروات، c'est-à-dire direction تاعنا راها زيرو، دونك نديرو زيرو زيرو زيرو، لا فورس تاعنا راها زيرو، دونك نديرو زيرو زيرو ونزيدو كاتي، دونك زيرو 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 كاتي، معناتها راه عندنا ان فون كالم. دونك هذا هو الكوداج تاع لو فون في الميتال. هادو هما لي ديفيرون كا لي نكوديو بهم لو فون في لو رابور ميتار. ان شاء الله يعني تكونوا فهمتوني وان شاء الله تكونوا استفدتوا يعني مني لو كان شويه برك. وان شاء الله في لا فيديو اللي راهي جايه نزيدو نكملوا لا فيزيبيليتي ولي زوتر جروب. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.